والله بليتينا بيك بلوى. تريد شوية اسوي لك؟ انا الف لك غير اوقف. شلون طلابه؟ حسون ذبحنا ذبح البارحة الليل كله ما نام. متعين عليك يمه حسوني. شاي فريج. شو تسوي؟ كبرت وقمت كل شيء حتى طبخ ما تعرف من الطبخي. لا ابو فليح، لا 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 تظلم بختك، ربيت لك اولادك كلهم. وينهم اولادي؟ شو لا واحد بس هذا كنا فصمه. دقينا ماصل، دقينا ماصل شوية، خلينا نرجع ايام قبل شوية. خلينا نرضع الفريخ. جقاره ما بيها. لف لنا جقاره، لف لنا. كم والله بلوى يعني شلون والله ما ادري. على كيفك؟ هذا شايك مو حلو. على الشكر. عندي اقول لك باصون شوي. كافيك ابو فليح ايش بيك؟ والله ابتلينا بيك بلوى. كافي ايش ثولتيني؟ اخي الفريخ حتى الفريخ تأذى. اصبي لي شوية. وهذا الشاي ولا هذا شربت، هذا مو شاي هذا. الفريخ يمه. طرحينا طرحي وحريشي، حطينا حريشي شمالك. اوه طلع الفرخ خنقتيه. مالك؟ ابو فليح رقبت ابو فليح. اوه ما عدت بيها دوخه. ما عدت بيها دوخه؟ إيه. حتى ما بيها حال اروح للطبيب. يلا قوموا قوموا قوموا. يلا ابو فليح يلا قوم. انا نوم. يلا قومي. انا نوم حميد. قومي خلينا حميد. نعم يلا شيلي وياك شيلي وياك. حسون لا حسون خلينا خلينا. يلا. ابو فليح. ابو حراشي. يلا يلا شغل لنا درير. كيف تعطي وليك؟ وش تعطي عليك كضيها؟ يلا يلا. ايش كضيها؟ يلا. انتقم منك ان شاء الله. يومية مريضه. وقفتني مجال. يلا ابو فليح. مستعيله عليها مستعيله. الله يقرمك ان شاء الله. يلا يلا قوم قوم يلا قوم. قوم قوم قوم. يا رجال يا رجال يا ابوي يا ابوي. قوم قوم قوم. رجال يا رجال وش عينيها يا عيني. يلا يلا يلا. اخ دوم مريضه ترى دوم مريضه. قوم ابو فليح قوم. واخري. ما قومك ما قومك اليوم. اخ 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 اخ. لا هنا اطبك هنا هنا. تعال تعال دفعيني ولك دفعيني. لا لا لا. دفعيني ولك. لا لا لا. دفعيني ولك دفعيني. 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 يلا هي. هذا المصعد هذا. كم يعلق بالقلم حتى انا. هذا معزل. دوس دوس ما دوسة. رجلي رجلي. ابو فليح. وش هذا معزل هذا؟ ولك مو هاي الدقمه، مو هاي الدقمه. هاي الدقمه. فتح الباب. بهالجي والله. بالقاط الثاني. القاط الثاني. إيه. والكام خلينا هنا حبل. يلا خلنا نصعد. ضل فيه هذا، خايف ينقطع بيه. شوف فيه، تقدرين تصعدين؟ ما ادري. يلا يلا. خلنا نشوفه. يلا صعدي بالله صعدي. شو تسوي لهذا ابو فليح؟ تدبر امورك، شبيك صغيروني؟ يلا. يلا راح اشيلك وتصعد. يلا. يلا مو طحين علي وتكتيني. يلا يلا فليح، يلا في امان الله. يلا الله وياك. يلا ابو فليح في امان الله. يلا هلا بيك هلا بيك. قال وين راح؟ قال يا هذا انا برقبتي. منا مريض وحطاق اسهال، منا شنو السالفه؟ ويلا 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 ويلا. حياك الله حجي، اهلا وسهلا بك. تفضل صحتك. لا لا لا، وين حجي؟ لا قوم قوم. وين؟ يلا يلا يلا. وين هالغيبي؟ والله صار عندنا حسوني. صار لي سنه وربع ما شايفك. وين ما وين؟ دكتور عنده دوخه هنا بالمعده. هنا معدتي؟ سهله بسيطه حجيه، كل شيء صار صار حجيه صار، بس خاف غالي عليك شويه هاي. لا عادي عادي، ابو فليح هواك وياي. ابو فليح وين هو؟ الجو انظر جو بالقاط. اي والله المصعد عطلان وقاموا يصعدون لي، يصعدون لي بحبيب. وين هنا؟ اي لا لا هنا هنا هنا. اي هنا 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 بالزنيد؟ لا هنا هنا. اي اخوي هاي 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 هسه شوي اصبري لنا شوي. اي هيا هيا. مرض الايديز الخاطر. ها يلا يلا. اي هاي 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 هنا. اي عندي ضعف عندي ضعف بالكبد حجيه، ما يدق بسرعه. اكل جد؟ تاكلين جد اذا هاي ويا اكلي ويا خبز يابس حجيه اذا تقدرين، خبز يابس ويا شويه حنطه. هاي اكلاتك، والشاي ممنوع عليك بس الصبح وبالليل والعصر. الله ان شاء الله. بس حجي اكتشفت شيء انا هسه. شنو دكتور؟ الله والدك اشكرك. انت بيك طفلين ان شاء الله تو حامل. اي يا الله والدك دكتور. هلا بيك. الفلوس حجي بس الفلوس. باكر باكر بس الفلوس. لا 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 بهالك الفلوس. ابو فليح ابو فليح ابو فليح. ياهو ويت هاي البلوه. اقف اقف عم فليح. على كيفي غير على كيفك. ابو فليح شينك؟ الحبل عليك. شيني ابو فليح؟ يلا عم على كيفك. يلا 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 يلا. بشري شبيك؟ ابو فليح انا بعد ما شربت شاي 3 ايام بس. شنو؟ الشاي 3 ايام ما شربت. ليش؟ خو ماكو شيء 3 ايام. حامل بتوم. شنو؟ حامل بتوم.